دم باش تماشا بین هجا ایرو روز ایدیه یکی ما طبقه 14 روز بری هشته ما تیرمه لنقاشخانه چولی گدا هوال کیمه هوال می هجا سرابی ما سرابی گرش کوشا داوی کر بله ev gotin ji bo heskiriyê wî ji bo me ji bo nasê wî nehesane li em çi bikin kî rastiya jiyanê carna wisa giran e zor û zehmet e belê serabiyê me koşa dawî kir bê bernameyê em ji bo serabiyê me amade kir ji bo bîranîna wî ji ber ku xeyên jî kav û xebatê wî li damezrandina vê xelat tevê de kela wî jî bû ev karmendê xelat tevî bû jî ji bo vê em gelek kengîn em dixwazin ji bo temaşevarên nû hinekî kurtejiyana bahsa kurtejiyana serabî bikin serabî me serabî güreş kî ye serabî 1963 sala 1961 de li Karerê herêma Karerê li gundê Şîrnan li dayîk bûye li gundê Şîrnan li dayîk bûye li gundê Şîrnan li girêdayê herêmê Karerê jî girêdayê Çewlîg ye serabî zarokatiya xwe li wir derbas kiriye li wî gundî derbas kiriye lê zû ve zarokatiya xwe de mixabin bavê xwe welda kiriye bavê xwe jiyana xwe dest da bû ev bêbav mabû serabî wek gundê Karerê li gundê Şîrnan jî diçan her havînê diçan waran serabî ji bo wê jiyana xwe bi demsala xwe havînê li warê Şîrnanê derbas kir ku navê xwe warê Zigur bû hûn dibînin warê Zigur ev warê Şîrnan e serabî demsala xwe havînê li wir derbas kir piştî serabî dibistana xwe yekem li gundê xwe xwend li gundî da yani heya dawî sala yekem li gundê xwe da derbas kir îca ji bo perwerdeya mezin çû Çewlîgê li Çewlîgê de karê hunermend wedeka perwerdeytî hunermendî dibistana hunermendê dî li wê demê jî 1980 de hûn dizanin li darbeya leşkerî Tirkiye darbeya leşkerî pêk hat li serdemekî gelek dijwar pêk hat gelek dijwar serdemekî gelek dijwar li ji bo serabî dest bikin îcar li her alî da dorpêş bû bajarê Kurdistanê dorpêş bû her alî da li zarok di jil mir di girta girtîgehê serabî jî ji bo wê piştî 1982 tevri di hevalên xwe ev jî çûn hatin girtin li vê demê televizyona dewleta Tirk bên nûçeyê tev li welê ragihand serabî li bin çav da gelek tadayî dî lê serabî berxwe da serê xwe netewyan piştî hepsê piştî girtîgehê hat berdan lê demekî Kurd de dîsa ji bo wê deh me hepis hat xwestin ev dîsa çû ket girtîgehê hat girtîgehê li wir piştî dîsa gelek tadayî dî gelek işkence dî lê serabî dîsa berxwe da lê dîsa jî serê xwe netewnan piştî ve serabî êdî ev jiyana wî wî bû teng ji ber ku dagirkerên Kurd nexwast ku ev kesî wek serabî li ev bajarê xwe de bijî ji bo ve ev mecbûr ma çû Stenbolê li Stenbolê 1990 da tev Kobek hevalên xwe li wir
Ali ki kare kır Ali bin Beyzi bir sadece tevle hevalı nuka rojname hafteyi ku nave nuka nurloy bu lubur xaviti. Besalan lubur xaviti hafte rojname hafteyi bu. Peşti Hazar Nasır'ın hada terabi peşti ve rojname de kovara ki benda nuka nupele lubur disa despekir. Lubur despekir lubur xaviti tevle hevalı nuka پشتی خوتی هزار دست پک 2000 ده ادی سرابی لاد کاری لولات بسکره لاری کاری له حوال وی سرابی ادی درکت دربای ولات درکت دربای ولات لور جیانا خو دست پک جیانا نو جیانا پیداوری دست پک لولات سویشتی لولات سویشتی دست پک ایجار ev disalı gor revşave jara doman baraka doman karık baraka rojare u karı baraka siyaseti doman tek başlanama gor revşa Avrupa u gor revşa ve roji salan şuva serabi tevl ve kare labara ve kare de disalı devazandra beşleri devazandıra kala teri bu. Kala teri ku ürü temaşa dikin kâda serebiji letelaya. Beşli salan serebi dest bikari koy velekir. Hun dibinin tavlaya serebiye yekem vakidin tavla edince medikari binin ekranı lübür roj tavlaya gelek başı. Roj gelek başı tavlaya. Le mukabın eydi vakti lekir. Vakti lekir jiber ku ev mirata nekveşi dest bikri bu. Sersin yeseri bir dest bikri bu. Eydi rojin serabi u vakti serabi bizideyi nabera malu nekveşkari da daha tışıyor. Roj serabi her şey dışa ne de fazla teşekkür beje jiber ku ev xudiye ilereye kurt bu. Lemi kabin zor da ku ev keliku da wila kem ne bu de kase disa der dora ha tevbe kem bahfe le roj gradia la kwashi ne kari de gibi de bakra rengi atı guartın idi ne de kari bahfe le revşa halida serabiye me dakhwaziya ha go dakhwaziya serabiye me peyveki bu. Go velat. Serabi dukhaz bişe velati. Digotur an xoş, an la xoş. Ez dukhazım lügurbim. Rojen daviye serabi birin velat. Li şevlige rojen davi nekhoşkari şevligi bu. Bize der doğru xwede kiran, ev keçkun nas kiran debaku dedikten hev dila ku rabe li ser nivine xwe rabe li nekari bu. Rojen davi serabi cara davi deru xwe nerin û çavê xwe hat kirtin. Çavê serabi êdî di jiyanî û dinyayê hat kirtin. Serabi lûvir heşteyê meya tirmehê jiyana xwe desta. Êdî serabi tevli êşa xwe hesata xwe êdî pediya û serabi birin gund. Daxwaza wî jî gund bû. Serabi birin gund li ser sîngê gund birin kirin gora serabi. Em dikarin ser serabi gelek tiştî dirêj baxin. Lê niha em dixwazin rêhevalekî serebî heye li vir bambe ev jî rêhevalê serebiye ku biranê wê hevpar hene birêz çiya artı em dixwazin wî re bipirsin û birayînê wan çi bû çi nebû em dixwazin wî re pirs bikin çiya xêratî. Zor spas. Gelek spas yani erdizalım biranê wê hele lê erdizalım çiye çi wexte yani min bîsî bû lê deva ku serabî me wenda kir ev kesî ku biranê xwe tevle serabî hevpar hene me dixwaz telvan biaxivin bêguman tu hatî bîra tu jî serabî rindasikî hemî yani tu bi xwe wek me karbendê vê televizyonê bûm
Ez dixwazim te re bipirsim carê kem û tu serabî di kîjan salî li ku hevdû din ku rast hevdû hatin di kîjan rewşê de kereke? زۆر سپاس و دەم باشنەمەشەوانە هێجا و سپاس ئیلهامی بەلێ ez spasiya û xelat tevê dikem û ji ber ku hewalê me serabî bi bîr tînin û em ê îro biçe behsê wê bikin û bitûye ez biştê behsê û girtîgehê bikim û kengî me nas kir û paşê jî kê ew jî hate Swîsrê û aynî em heman welatê bûn li wê jî me hew nas kir û em ê biçe jî behsê wê bikin. Belê hewalê îlhamî û hin bîranînê xwe yên û seramî û behsê jiyana wê kir û behsê kûça daviya wê kir û ez ê jî niha û hindê tiştê min jî hene ez bêjim divê erka me wek şûreşger û welatparêzên Kurd be ku em her kesekê ku beşdariya tekuşîna serxebûna Kurdistanê bûne bi bîr bînin û biparêzin. Divê her kesê ku kevir li bingeha tekuşîna Kurdistanê da daniye bi rêzdarî were bibîre. Biranî bi rastî divê gelê Kurd wan biparêze lê mixabin li ber bandora siyaseta qirêj a îro Bakûra Kurdistanê ji aliyê dewleta Tirk û PKK hatiye afirandin gelê me yên berxweder bi qasî ku bi divê were pêşgirîkirin were parastin bi rastî nayê parastin ew jî kê û kemasiyeke û xeletiyekê û siyaseta Kurdistanê îro ji bo Kurdan girîng e ku her Kurdekê ku ji bo doza bedel daye bû doza Kurdistanê bedel daye beyî ku çi cudahî bi navbera rêxistin partî an kumê da hebe himbêz bike wan biparêze. Ji aliyê xwe da ez erka xwe dibînim ku er rêz ji wan kesên dibîr tînim belê kûça daviya hewalê me serabî û rastî wendabûnekê û mezin bû. Ji bo biranîna hewalê me serabî pêvîdiye ku ew em hinekê li ser 12 îlona 1980 biaxivin. Pêvîdiye ku belê meriv wê bêje ku hezaran Kurd ku ji paşê hatin girtin ça îşkence li hatin kirin û çiqa zulm û zehmetê kişandin û Kurd bi rastî ew darbeya leşkerî û ya 12 îlonê 1980 bê amadekirin hatin girtin bê amade bûn bi taybetî rêxistinên Kurd û Bakûra Kurdistanê wê demê bi zextên dewletê ji aliyekê û êrişên PKK ji aliyekê û bi rastî windakirinê mezin dîtin û lawaz bibûn wextê 12 îlonê û darbeya eskerî hat çêkirin. Belê rêber û sempatîzanên rêxistinê wê demê ciwan bûn û bê tercübe bûn rewşa me hemyan heman bû û her çend ew bi pir fedakarî ji hewra dilsûz bûn jî ew nekarîn tefikan bibînin. Ew qonayek bû ku ew dê bibiya û çareseriya wê bi rastî tune bû wê demê cuntaya leşkerî di girtîgehên siyasîyên li parêzgehên Meletî û Çewlîk, Elezîz, Mûş û Dêrsim hatibûn girtin li lavenda işkenceya li Xarpûtê û navê wê digotin 1800 malan yani Tirkî digotin 1800 evler îşkencexanekê pir zehmet bû îşkencekê pir giran li wê dikirin hemû berhevê li wê dikirin. Li seranserê Bakûra Kurdistanê ew îşkence hebû lê 1800 malan jî heta şiwanên Kurd jî sê mehan wê demê îşkenceya diman dihatin îşkencekirin û lê em jî serokê çepkiriyê Tirkan û mehekê tinê dihatin îşkencekirin. Ew jî cudahî û me li wê dît mezanî ka çiqa cudahî heye bi rastî. Em di bin îşkenceyê da sê mehan me derbas kir û hinek hewalê me dadgehê hatin berdan yên mayî jî pişra ew şandin girtîgeha leşkerî yên Karpusa yani digotin Qul Ordu bin qeleya Xarpûtê
خارپت بله بله حوالا ما هنگا مثلا 16 سال بین 17 سال 18 سال 19 سال 20 سالی بون خورد همه یعنی هری مازن نامده برو چند نفشا یکم نابر هم بجیم 20 تا 3 سالی دا بون بریارگه ها کورپوس یعنی قلوردیا خارپت بشا جرین خارپت بو و ریوبریا لشکری بناو کورپوس یعنی قلوردیا دا به ناوندن راگرتن دا هاتبون دامزراندن 4 جوان گرتیگه هان هبون 4 گرتیگه لیوه هبون ناوین قلوردیا دا گرتیان فاشیست لحجمارا یکی دمان ام ناوند هجمارا دودیان پرانیا زفشی لیوی بون یا دودیان دا بون لیوی ناوند قلور لیجی بو و یا حبسه جی حمل لیوی بو و ناوند حبسان جی حمل لیوی بو جمارا سه شانه که دبن آواهی دادگه دا هاتبو چکرن پر نباش بون او جی سروک ریوبران ریوبر کردان او برن لیوی لحجمارا چاره در جی دیسا گرتیگه سیاسی جبگیر ترک گل کرد هات گرتن جبلی فاشیستان جی گرتیگین یعنی هجمار بلی هجمار یکی ده اویدی همیان جی و تم برخدان هبو هنگا سرابی جی که هجمار چاره دما هجمار چاره بیاوجی اد بجم دادگه هنه حوال ما بردان و نابنه که سرابی جی هات بردان اوجی بردان بله برد تکیه سال 1908 دیدی بو نه 81 و چلی ام هاتن گرتن و سردمه و سرابی وان پیشکام گرته بون او بربون حبسه دی ام اشکنجه دابون هنگا پاش پیش 3 ماهان ام جی چونه وجا حبسه حبس ما جدا بو ما دادگاه ده هاو دیدید ام حمد اخسنا جهگی ما حمل وی هاو دیدی زانی وجا باشه کالی وی چی بو همیشه میناکی از میناکی که بدم ایدانامه یا کج آلی دادگاه لشکری جبو ما حاطبو آماده کرن جبو همو اندام کاوا جبرکو سرابیجی که هند زانن هنگا اندام کاوایی بو اندام لفستان کاوا بو کاوا دوسیا دادگاه آماده کربون او روش جمعه بالکش خویا بود هم دوسیا دادگه یا 85 کس بود کو سرابی جی بناو دابون و ام ماتمایی من چما دادگه دوسیا ما همیان کریه یک و لبله 2 سال بره دارزاندن تفگیر کوا یعنی از بجم 1908 آندا فلان بهار فلان دادگاه کاوا ببو 2 پارچه بله او ناوه که ناوند یعنی مرکز یکسی مخالفت بود وجا دولت دادگاه دوسیام همیان کره نگو تو مخالفتی تو بله بالکش بود یعنی وان ده هر دو گروبان هر دو من و هاو دجمن دید پشت لیستا بالکش کو دادگاه دولت قلونیال وان رقصن دیدن نوک دو رقصن وک رقصن دیدن بله بر و یکی او دخواستن کجمارا ببیجن هین ببین 100 پارچه جی هین کردن هین دجمنه منن بله راسته بالکش بو امری و هین بون ام پر قریا مگو آوا چی ایشه ام چه تشتان کن چه بخواه سر خواه مکریه هن پر حوالی که قهر بونزانی او روشک پر فکرین بو نه تنه عمله همه رقصنه کردان همونجی روشه دابون همونجی که پارچه ببون لی همه اوجی لیویجی همه او دیتن زانی شرط و مرجانه دجوار دجیان لبده کسی کجا هر دو بشن کوا روشک وصا نه آنی دادگه و اعتراضی نکر جبر کو اعتراضه که وصا جمرا روشک شرموک بو یعنی من تشتا که وصا نتکنم بجن دادگه ام دو رقصنن دو سوی مجداب که چه هواران جاو نگودن هر کسی نیت و فراسات دجمنه فهم کره بود ام بریز و کیف خوشی چون دازگه آخواه کو نیزی که 4 سالان دوم کرد و وکی رخصتنک یکانه
تو دیگران ما چه تشی نده جاران ام حبسه ناو خدا من ده قشت کرد او جی که نرمال بو و نامده هنده تشه ببون و حواله مک بلکه هات بو کشتن و فلان تشته نباش فلان چه ببون ام اوج و دمه از و دمه بشا مخالفتی بود سرابی بشا مرکز ما بود چولیک پرانیا و مرکز ما بود و دمه بله از زانم لور بحثا روی یک گرینگ برخوادان بکیم کوجی گرتیگه ها قانونا گرتیگه ها لشکری یا جمارا دیان دا یا خارپده پیک هات پر بالکش بو از دوین بحث وی بکیم بله بله ایجار جارا داوی امبیزن جارا داوی اون دادگاهی دا داتم با هر دادگاهی روزا دادگاهی بله روزا داوی امبیزن yani gırtıge da roja davi tebiratta yani hun hevdu vakatandın mesela şerabi derk etiye to hinacı hapse mabu ne hesabı yani بله جهه ما جدا بود حبس ما جدا بود او جمارا چارت مان هم جمارا دودیت مان هنده حوال ما جمارا سیت مان نه هم جدا بود من حبسی هاو دید زانی من خورا صحبت کرد من هاو دید زانی از اینها به من وجیله توی از بحث روژه که بکم روژه که پر گرینگ بحث و روژه بکم از باشه به من وجی زانی روژه که جپاییزا سال 1982 دا دارزانده منام بردوام کم پر در کبون دارزانده نه هر مهی هم در کتن دارزانده نه اندام رخصنا کوا هبو روژه و دوی دمه دا برخوادان زندان دیابک شکسته بو و گرتیگه سیاسی جلن یک رنگ لخوا کری بون و سرودن لشکری دو گوتن همجه بند عریشه که وصاب گرتیگه ها خارپوته بون لشکر و روژه قیریان گوتن گو بلا شانده یا کواج بود دادگاه درکه بود هم درکت جلو برگه خواه پیکر بون هم درکت همه بشن دادگاه و که بخواش هم درکت هم نزدیک 15 کسان بون و گرتیگه ها جمارا چاران یا دیان دا وان دست ما جود یعنی دست ما جود بجود یعنی هم دو حوال و دست ما کلبچه کردن و دما که هم درکت حوله لشکرم به دوکی عریش مکرن و گوتن بشکوکه خواه چکت خواه چکن جمارا بیجن فرماندار یعنی مران بیجن قموتان جمارا گوتن ما جوان گوت ام تشتگوسانا کن باشه فرماندار زندان دگونه سامی östürk دگونه و ببوره از او دقیقه و یورام بسکنی بله از پسکره که تکتیک چه بو چیا آرتوس هجا از بخواجی مرا لبرون خواست و دیسا به گمان یعنی دمه گرتیگه دا گلک تالایی هبو و گلک یعنی کس هات کشتن هات شهید بون گلک کس یعنی بالبات وانجی گلک زرار دی hatta cirane ve gündü vancı yani gelekselerde yani dıştaki farklı ki çok çiya artosko yani kücan tevgeri çepi nizatı falan tevgeri falan partikası şu bu vakit dıştaki farklı ki valla hem düşman kurdan bu ev keski vare politikayla kare koytule bu düşmanı vana buji gel kes le tarayi di u alakaları koy politikayı tule bu le demek ki usabu le ilo 1980 bahsededik 45 sal derbaz bu le 45 salda ev keski ilo 45 saliye ev gotulu ku ev dibejin yani ne diye ne dine şu emlak adı birbirine le jibobe belki hinek tişfan lakin le bu kabul ev kez şertu merci ve deme usabu aşkal erişi gundan dıkıran erişi bacaran dıkırın bişev erişi malan dıkıran yani herkes tıkırtan götüge gel kesi bir çav gelda bu bir rev şahane serabici beguma ekteşim ket para koydu dit serabici yani evci
هسیاردار بو اوجی ولات پرست بو بل وک علامه ترگلا کاوا هات کرتن yani jibo ve eline kali gunda bir sekere jera dibejin mera digota drojeki asker atı bu gun serebi ve de bir gunda bu asker gotu bu rasta serebi atı bu gotu bu serebi khototu ki emle bir gundi da khotaki diğer la ve khot serebi atı düzani nasıl ki serebi la persiyes il serebi persiyes serebi la serebi persiyes ev gotiye ez dizanım bir gün diğerlerini zanım kuderiye. Yani mesela ev bu. Ev kas duru direj bu. Ez çiya atos hat ez disa dore bidum bir. Kerem ki çiya. Yani zor spa biborun tamaşavanı heyecan. Böyle gudneme pişkukiye khwa çeken o hin askerin hinde bejneme fermandar o paşe megam nakin paşe ferman az bejim فرماندار زندان سامی سردگونه او دکی لوید ما مدگون نقطه والا وقتی گوت نقطه ام دبرن هواداری و گرتگه و عریش مکرن و مجی عریش وان کر مجی وان خست مجی پاشه جا زیده بون پر زیده بون ایدی من نکاری گرتگه عالیه که لشکر و انضباط حتی دور بشکرن حتی فرماندار کمپوس یا قول اردوی جا حتی بولوه که اپراسیون بریوه بی که من فهم کرد که آرمانجا اپراسیون شکاندنا برخوادان زندانه هجمارا لشکران عریشکر زیده بو او جوبان داران جمعت خستن و او تشته که جمعت خستن ادی من نکاری ام عریشوان بکن اولا ما خواه پارست من تنه خواه پارست و جبروی دمه دست من کلبچکری بو من نکاری ام زیده تشته که بکن ده همان دمه دا جو همه گرتیان سیاسی جو گرتیگه درشمین ده قیریان و پشکری مت کرن و جو بر پنجره گرتیگه ده یه حسنی حاطبون نخوماندن چکرن اوان هم ندیتن لیدنگی مسحت کرن جمعه دگوتن برخواه بدن حوال و جکرم آخواه تصمیم نبند دگوتن رومتا مروفاتیه و دیجی اشکنجه و ده سر بکوه دگوتن او داری پنجره دخستن و دروشمه وکی و بمره فاشیزم دگوتن وان عریش و دمکی دو روستاندن و حواله ما یه جنجی و اوجی که او دایدی بون و بر پرگلا هوا کرنه بو دنجا پر بلند درکتن ولا او رینگ دگونه ایناندن او حواله جن همه قسنته دا برنه حبسه و چاره جمارا چاره باشه افسر زندان صدوان یعنی یوز باشید برمه و راوستا و گوتمه و ایرو پیوه هون لشکرن نها پیوه هون جمرا لشکران و فرماندار ببیجن دما کوهیمه ببینن هون ده پشکوکه خواه بگیرن هون سرود نتوی ترکیه ببیجن نها هون عرده خودریج ببین و مینا لشکران خواه عرده کاش بکن آنجی و جاره لشکران توا قطانه و همه بکشن گوتمه و گوتنه من فهم کر بدنگه که تکس قیریا و گاوه دا حواله که من ابراهیم و کود پیشیه بو گوت ام نلشکرن ام تشتکی جو هند بیجن ام ناکن بجی برخوادان ما یا شورشگری گوت اولا پشرا ما همیان ما زورشمه هاویتن دیسا عریشا سیم دا هر حواله که جهه که شکست ام خوینه دامان لشکران ام سر هاو ریس کرن رابون سر پشتا ما وجه ام دخستن و دجون مددان و روژه تو حواله ما جل و برگ یک رنگ تشتکی وصا ما و نکار من در نکر وان جلن یک رنگ آماده کر بون آنی بون جون تا کری قانون درخصی بی که گرتیگه جلن یک رنگ فرس کر بون و دمه وجا قیرینا سلوگان ما و یه حوالان گرتیگه گشتی او تاقه که خارپت جیر بن
قلوردیه هبو او تاقی کردان درسیمه چولی که کرد لوی درینن او جی هر ماله ده بریم گرتیه هبو یعنی زانین دل ما پر شوتی اوان دنگ ما سهکرن هاتن او جی هاتن چانوکاره و حبسه گرتن و کوم ببوند قیریان هوار دکرن ولا هر چند لشکرن حول دان که جوان جقادا دور بخن جه نکارین بلکه yani alikariya vekir ne hatın alikariya ما کرن و اوج درشمت هاویتن قیریت کرن فلان و عسكر شنا لوي قامي وابو كوزين وهر يكشي ناتشو او ناتشو ما لوي ولا هر چند بتابم بلكي او روش الريب كشتنا هن ما وروجه گیر براستی اگه او نه بانا بلکه وروجه هن ما جو کشته بانا زان فرماندان جاره که دی لشکر وکشاندن و او دیسا و گوتا ما گو هنده و ها بکن ما گو هم ناکن وقتی او وکشان حواله معنا خوینه دام حمر رویان کنجا که دیسا و ما درشمه هاویتن و ما مل دام مل و عملوه سکنین و خواب بپارزن ولا مانه هویه بچه و ما گو که چه بتن حتی نیف ساعت فلان مانه هویه و دمه او یوز باشه و چوبی و دریه حبسه و او دبینه و دریه هیوک و که بی گوته بو حواله ما گرتیگه گوه حواله ما تسلیم نبون معنی و ها گوه حواله ما تسلیم نبون برای یکی امجر رزه جوان دیگرن دوجه قیرین درشمان بردن و نکنه قیر اولجی گوهن باشه و که حواله ما بجیز که یعنی دکتر و گازه بکن بلا بروان درمان بکن پاشه بدن قوشه ما هکنم ناراوستن ولا بسا قبول کرده بود باشه دکتر هات و ام بخصه جه که بچه دی ام قطان فلان و حتی چند ساعت ام دیسا دانه و ده حواله ما نه ساده ما که از روشا گرتیگه ود بیجم نتنه جبو اثبات کرنا کو اندام کوا شربان برخوادان نه به گمان اندام رقصنه دنجی که برخواددان لام حبسا خارپته وک رقصن حتی داوی ام سر پیغامان ساده ما که دولت و روژه هلبجارتی چه بو؟ وان فکرین که اگر گرتین کوا تسلیم ببن زندان جه ده همه تسلیم بگوتن کن براستی اگر اندام کوا و روژه برخواه ندابانا و تسلیم ببونا مورالا تواهی زندان ده به تقیه خراب با و ده همه جی تسلیم ببانا و جره یک رنگی ده خواه کره بانا سرود دولت فاشیستی ترکشی که او ده گوته بانا کمک آنجی مروه کج برخواه ندن جی آلیه کسی و ناین ریز گرتن لی اوین کل برخواه دادن جارینا جی آلیه دجمن خواده جی که تینه ریز گرتن براسته روژه دجمن جی برکو ما برخواه ریز مگرد یعنی دراو جی بوتن گوتن گو هم ریز واندی گرن او رب گوتن نه او یک بدناو جواکه دانجی نا گلک کسان ده هیا آرمانج اوه کو برخوادانا جوان اندامن هری دینامیک یه برخوادار این جواکه بشکینن برخوادانا گله یا ملت یا خلقه جی دیتا شکاندن او جی بو شکاندن تواهی جیانا برخوادانا جواکا کرد و کوله کرنا جواکا کرد بو راستی حکتشتگه بصاب با مهک بشته و عریشه جنش که و دسته عریشه گرتیگه همیان کرن همو جلین ما گرتن دریناندن او جلی سرمج زوره دریناندن و ام خستن اشکنجه کرن همه برن چون تلویزیون ما شکاندن آمور ما و ساز موزیک همه شکاندن جبر که ام مانا شورت و تشورت که و یک بطنی دانم بطنی ما هبو جبر کو هن حوالا جبر کو دگوتن جله یک رنگ هده پیکن هن حوالا جله مایی پارچه هبون خواه شالوار درون شالوار چکر شالوار پرد گرتیگه او دیتن او خوشوانه چو هز نکرن
ولا حبكي شو دي ساري شي ما كرن او جي برن شون بشتر دمك دا جوان آوا ما قد کرن و هوا کرن قدخه کرن جب صوبه ما یک کمر ندان صوبه جمرا یک باتانیه و دابون او باتانیه جی ما خواراش مینا ما کوین کربون مینا چکت ما پیت کر ام درینشتن د زوستان دا ما باتانیه خواه دکر که گوان دکشان و صحبت دکر که ام سرمایه جی بیر بکن راستی مروف پرهزه یعنی حتی بر روشن هری دجوار داجی باوری ها مروفان دکاره وان به سر پیان بگیره یعنی یا ام سر پیان دیگردن باوری همه یا سرخبون ها کردستانه بود و نابر دا هن گرتیان دست به لخواه کرن جلان یک رنگ کرن هنده کام جله یک رنگ پی کرن چون براستی هن ریخستن جی که بریار دانگ بو ام برخوا نادن و درکتن چون جل پی کرن او جی برنه گرتیگه ها جمارا یکه و او جه فاشیست مان برنه لبه ده همان دمه دا که اسکران حواله که مجی که لبه براستی گرتیگه دا اشکنجه کرن و کشتن وی دمه دا پش را ما دست به گروا برچیبونه کرد هنک حواله مجی که لبه دوره روژیان برینه دست بکرن او جی که از بجم یه سری دست بکری دو حوال هبون حواله که ما دگونه جمیل گندگان دگونه او سحش روژان ما حواله که و از بجم یکی دو سول العزیزه بو او جی که سحش روژان ما باشه حواله ما یدی ابراهیم اینجاست بو احمد اینال بو اویدش او جی 20 روز 25 روز فلان ما یا مجی آلیکاری دوان یا مجی ایواره بو یعنی یا ما یا مرنه نبو یا گروا برچی بونه بو مجی آلیکاری بله به آوائه که به آوائه وجا چروکه که بالکش یا سرابی هبو از وجا نها به مدوه چامگوی سرابی بردا بون وجا دما دادگاه جزا کرن و هنده حواله ما سرابی جی جزا کرن جزا دانه سرابی جی و او هنده حوال گرتن ایسا دما که سرابی و دمه خدمات لشکری دیگر دوزا کوا جارگی دین هاتبو گرتن و هاتبو بردان و نو دوسیامه دا بو او آنین خارپته لیوه نزانی بو که او و دمه لیوه چه هیا ندزانی چه نبیه او جی که همه دیرک هنگرتی بون بربونه او حواله وکی جله ام بجن یک رنگ خواه کری بون لویت مان بربونه ناوال دا او جی نزانی بون جله یک رنگ جی که لی کری بون دابونه ناوال دا بله یه ما بو حیل یا چه کری بونه یا بو اوه چیه و حواله مت چیه و ها ناکن فلان حواله خواه گره بو کسی ندیده بو فلان و باشه وان سرابی و پرس کری بون پرس بوده بون تو دوزا کی جان رخستنه هاتی؟ از دوزا رخستنا کوا هاتم وان گوته بون برا مالاته نشویته مالاته نهلوشه خالصه تو لیور چه دیگی؟ ما برخدان بردا ما جله خواه کیر و جله یک رای خواه کیر هم هاتنه لیور اندام این کوا برخواه دیدن او جله یک رای خواه ناکن هر جمع هوانه خواه شرم عیبه اوج راستی چکی بیا راستی هوانه ملهاتون نه همه سراوی یک زر چوبی دری دابو دری حبسه دابو هاتبون گاردیان گوین چیه؟ جله خواه اخسته بو یعنی ما بو آتلت بر گوبی مبرادریدن از جله یک رنگ پینا کم مببن لاله هوانه من گوین هوانه چیه؟ گوبی هوانه من رخصنا کواینا اندام رخصنا کواینا بله ولی در ایناد بون چند روزان لی خسته بون چند نه ایناد چند روزان لی خسته بون سرابی گوبین اسبینا کم از المهر حواله خواه ولی او نچار ما بون سرابی آنی نو دیسا نو حواله و جره یک رنگ خانه که اینا نوانده او تشته که بالکش براستی بله یعنی
جیانکی وها برخوادانکی وها به مبرز بگیره براستی. بله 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 راست. تماشاوان هجا بپرسن شما او همه جوارا پیشی وکی رخصن ما براستی برخوادان آخوایا زندان دا من نه پاریس من تشتک ننویسی یک حوال ما او فداکاری حوال ما یه رخصن کروی یک حوال ما او ننویسی حتی لحاظ یک حوال ما او ننویسی نه رخصن دی گوتن یک برخواشی ندان گو ما برخواد آیا و پرتوک نویسین و شهید معنا و هر نه ما تشتک ننویسی ما برخواد ما تشتک ننویسی براستی اوجی که خلطیه که ما که ماسیه که ما یه مازم بی زندان دال برخواد حتی داوی ما برخواد و دمه یک حواله متنه کت جل برکر اوجی که براستی حواله که پر باش و خلق چولی که دگونه اسمر پر حواله که باش پر محض کرد نواره ما باش بود او اشکنجه ناوی خوشی نگوت بو ها پر حواله که باش بود برچیبونه نکاره یعنی هر انسان که ماسیه که نکاری برچیبونه اوجی که برچیبونه بری نبو نکاری işte o bir sürü falan berda cil fakir şu yani hıyaneti nekir o işte papisi nekir o havale ki baş ama cil fakir şu avcı pişe ki ne baş yani lüve yek havale khama yurkir ya duyamin mi çima vara gut eğer او neyin guten fedakariye havale mina serebi nayin zani o kes ve nas nakir برخوادار مینا سرابی ناسنا که هر کس ایرو رامبوی اینترنت ناسنا که و رامبوی اینترنت حتی ایوار دنویسن اجام قهرمان هم بهانه هر کس و ناس که تشتکی نکرنه تشتکی نکرنه جاران خبران یه بجنمه بجی چه گریه و تشتکی نکیه بجنمه او هم مینا حیلی لابی نه راستا yani mesela bunlar dibecin benim bir vak sebebiyle dibecin kahramanı bedenk. Bale kahramanı bedenk. Rast. Yani valla ne hevce kubla yani iki valla beje kahraman lan telezin lakin le dibe valla nas bakın beni bilsin u bla gelme bizale çiçeğe kireşi. Jubabe yani melvi vek hevali vek serabi ku biranime hep pare biranime tevle serabi he eğer ku bahsavi lakin yani libir قدر وقيمات هذا البلد نظن اگر كان بحثوان لكن دبي سواء كتبوا بحثوان هم بكن بلان نوال هم بلا قال ما بزاله كي تشكريه يعني روجا تانك كي تشكريه يعني بلان من السرابيجي بيقوبان هيا ev roja tank herkes yani demek ki gel krab bu kes slab da kesik tırsan var. Böyle yani demek ki bu sana mesela bir disacı mı hevdu disa yani hevaltiye ben devam kır hevla gel ki yani birani bey hep par hevu mesela mecbur yani pevit çünkü jiyareki be şatibim yani Ali Devlet Türkiye hatım represelle az kesme ne bine az illegal dışıya tekili bir serabi hebu ve heremela serabi daha taban mı Mirad gota az dukhazım bata bir sakının bu serabi ne hevcaya yani az irolu çihame yani tu ev imkanatı tu ne pevisi yani ne hevcaya yani vak ilat kır gol la yani az la khazım az çava her divinanlar rakevim serabi belki hevaleki usabu bu la tu şaştı fikrin eğer ki nibin he devet çuman ranekevi eğer ki nibin baba az daha tabladı ketam le ev şart eve az nakhazım bu az nakhazım şevru yani babim yani herkes ve demir ev tişti usa peşniyer nedir herkes dur da kışandı bula kesme bine kesmezale ev şoreşvan ve ki adır bu yani ve adır bu herkes var dur yani sarabi bu kadar yani ya daviye teklimi he bu yani
دوتا ام هبرا بسكر اي تبلتا ام چیا بسكر من نهيش يعني اگر كنت بقول تنبلي امجي دهتا لا شو وسبيجم يعني سلبي فداکار بو yani hevaleki fedakar bu ez ve eşkere bejin bula ki çava fandık yapalım ki evji reşa kavayla dağıt yani ruhi kavayla dağıt yani jibo me kava fedakare ki jibo velat Kurdistan bu kava jibo herke Kurdistan fedai bu yani ruhi kava usa bu ne usa pemkir Serabi usa pemkir jibo ve yani tekliye meda tücari ambejin dürüntü ambejin nizam sisti ambejin yani reda may yani emdukaz herkes bakha yani şura havalı kadar bile bımbır yani tücü zani revşa usabu li fedakari lurda dağıta serabici ev levşi meda u fedakari ki usabu eğer ki ev mebejin eğer ki ev bir meydin bir akı basa serebi nekin basa berfadara serebi nekin kiçi dizale na jibu ev deneme deme em hemu hevalin kuvvet serebi berfadara kedakvaya em deme hema valla hemuyayı kıymet tavan bizanın u yani bıra bizanın u vakidince em bas bakın her tüm böyle janlar bun birer janlar bun deneme jibo ve ki meyro serabi disa birani hayat daviyeci ev ciddili bada yani tüccari bir lakin kekçia çay heca sağlan şu var tabi serabi hati derbe vela tücci pişti serabin çen sandı zanım disa bejin kadar disa yek velat ki de hatın bahem evcisi işte bu tüysi işte bu dema Avrupa'ya unçava hevdu değil yani tıkarısın ki bahsa ver bakayım baş na benim mesakin az derken zübeyim de peki ben böyle çiya artı sevar ev disa Pıskereki dervazı şey bu disa ev böyle le çavakı mungo le pişti gittiğe da salan şuva pişti salan disa riya çiya artısu hevara be heja serabi disa ras hevatı le Avrupa le jiyala pelebari le Svis'e disa ras hevbun disa hevaltıya var devam kır u luvurdacı hele ki birani var hepar hele em disa godarya çiya artık bakın pişti salan şava disa hun rasta hevdu hatın u velat siviseyda kelepke بله برای از خواستم تشتکی دیم خلاص نکی از بیشتر تشتکی کرد و راستی بگو شما گویی نه او هنده لهنگ اینترنت و راستی لهنگ و درون یا دروینن یعنی راست نین لهنگ مینا سرابی به دنگ او لهنگ نزانی شاعر و کرولو یا ترکمن آن دبیجه تفنگ هات ایجاد کردن لی ویرکی هات خراب کردن و جا براستی حواله که مجید بیجه و بیجه اینترنت و هات ایجاد کردن سیاست خراب سیاست هات گوارتن جا فایده اینترنت پر راسته لبنه لسر مدیا جواکی پر جاران ندیاره کو کی سیاست مدار راسته و کی دروه و نای ناس کرن مرون ناس ناکه که کی نه او لهنگه و دروه و حتی واد دروان کن هر کس ناس که گله کس اینترنت مروف راسکوش ین مینا سرابی و ناس ناکن و خبران بجنه و تشتان بجنه و راستی بله راستی از یو 1900 و از نوچاره از حاتم سویسره و پشته می از بجم 2 سال پاشه سرابیجی که حات سویسره ها تو بری سرابی هاتو نه از بیشکا سرابی هاته بوم او از بجم
2 سالان فلان سال 2 سالان پشت ما از بیجم بله بله او هاته و سوئیسره و جا ما هودی تو پرم صحبت که پر خوش بو براستی روزی که 2001 دا از شما گراپسیکه ده 10 روزان شما آلمانیا و ها دزبریم و جار و مال حواله که شما صدقالن مال حواله که مدی او جلوه بو یا گو تو قد نگو هر تم و ها زندی یا اوان چی او نفر صحبت یا گوید شام کم سرابی و ها نابتن سرابی کارگره که باش بود به روژا که هاتی سویس ری تم به هم و خوارا امتلا برین چیا؟ یعنی سکنه از در که اون جارگی بیم کرک بله یا لپسکری که تکلیک دوام دکه لی چاوا که هون گداری کرد یعنی تصادف یا امبیج یعنی قدر چیه دیسا والا راست هف دو هاتن بله کرک او سویس ری براستی روژا هاتی او تم هاوجن آخوارا و دخبتین زاری که ما پیچی گوننگا ات زانمه وی به دعوتان جه شاهیان دا کباب برین و درات خبتین از بزم چند سالان گل حوال خواه مفید را جمع مفید کباب بلافت کر سویس ری و قانتون فرانسیان دما کو روشوه برای داره یعنی یا پره هنه که باشتر بو وی ده خارنگه های وکرن خورا او مینا و هن پنابرن جیانه پارازیت نجیازانی بله هون دزانه که او پارتی اروپا یا نجات پرست وقت پنابر نخبتن پراند سینن او مازن دبن یعنی بیجن که او پنابر تنه ولات ما پره ما دخوان و درا بیجن برگی ما دخوان و نباشه و جوه نجات پرستی برا زیده دبتن براستی دجمنا بیانیاتی ها زیده دبتن سرابی و رفشه که وصان نکر زانی و رفشه که رزابی وکی او نکر هر تم و دخابتی او مروفه که آفرانر کارکر و گلک زیرک بو لبله دما که او نه او سروک پارتیه که بو نه آقا بو نه بیگ بو نه دولمت بو به گلک کسان ناسنت کرد براستی دوی مرویان و آقا بو بیگ بو زاروک وان بو یا سروک پارتیه که به جبر که هر کس که بیش پرده هر کس ناسو کرد لیست کارگری که پیش پرده براستی کس ناسنا که نزانه که چه کارگرن خبات همه سر ملیوان که نزانده یعنی او تنه پیش پارگر او سر ملیوان تنه لبه او که ماسیا و جواکی او کسی نزانه براستی که جواک همه او دما که براستی توجه زانه من خوشسر تبه چکر بله کی وی تلفن میکر و بشتاری وی بو ازی تشویق لیبه کرن براستی تشویق تلویزیون براستی سرابی میکر و باشه جی من خلات تبه تو زانی من خلات تبه و هم گله و خبتی او دامزرانه که خلات تبه پیشته که تندرستی های خراب بو ایدی زیده آلکاری ها منکه سرابه به همه حوال سیاسی که یه اروپای ناس که به ریکوپیک تکلیه و هبو سرابه جبر صدم سیاسی به سالان نکاری بچه کردستانه او به سال داویه چو لیوه جارجی نخوشیا و دست بکری بو او برای که کاربه تقاوید به و براستی کشا داوی که تقاوید شده بوله بله و شرطنا و یا ولات خواه داخوازا و یا هری مزن بو که او جه جدایک بونا خواه هات و شرطن او چیزی که پرگیری بو بله هن حواله ویجی براستی و نخوشی وفات کرن وقت مینا که دوی که ام لور و ناجی قنای مثلا ساقالی محمد گونه جنوره مثلا علی هبو لوزان ثروت هبو بازل ام جوانجی ببیر بینن سرابه به تایبتی بشه حواله خواه ناجی قنای جنوره پر هستی کرزانی
او بله قهر جیبو پشته وقتی او عینی نخوشی و مرزانی او هوار جبهی کو سرخبونا ولات خواه ببینن کوچا داوی کرن جیانا و سرگین و نحسانه ایشا جیان دوری ولات دوری هوال و مرنا بایی دیتنا وان چتنا سر براستی او جمیده کردانا بلار حیوان شاد به بله روژا کوج هات سویسره و او هم وک مالبات هم جوش فردی و هر دو به رکوپک دیتن لوی خارنگه هبو جمجی خارنگه هبو جبر به یکی مزده هاو ندید جبر برای ما هر دم تلفنی هاو تکرن جاران اتشوم زنه وجی دا و حوالی ما سرابی پر پیر نبوه نزانه مخابن نخوشی نه جوان نه پیر ناسنا کتن بله سرابی تشتین باش هبون کو بکه لبله کلیا کو جیانا خواه داوی کر او نکاری به وی اکی بکه دوی ده وان دم داویه داشت که تابلوی خوشک چه تکرن هج هاته برا مدید چه او سر ولات ارنگاری ها مازن و چه تکر بیجن دما نخوشی ها خواه سرابی دست وینسازی کر وی دست به آفراندنا تابلوی خوشه کر از نزانم براستی جهاتیا بری هبو آنجی که او نو او کشف کر از نزانمه خوازل تابلوی او قاس خوشه که بری چکر او داوا نشاندن زانه تابلوی و خزای کردستان خانی کردان شلاله چیای نشان دادن تابلوی دین یه جینکه کرد لسر تابلوی که لکلکا کونه که تشید ریسه چکر یا گرینگیا تابلو هم پر گرینگیا براستی تابلو دارن جبو پیوجی کرن آنالیز کرن و پیشکش کرن دانه جباندور ورن بکارانین تابلو آگاری بهتر تگهشتی دیکن دهلکو خواندواند به حسانی به ناو دانه اندا بهرن و خارن سرک زو ناس بکن هر تابلو یک واته گرینگی خواه هیا هر سانتیمتر فرچه واته که به بگو هزنه بله پیکاسو لتابلوی خواه داده دیگه فاشیزم شپانیای شرطی که راستی بله راسته بله فرمو که چیا دیسا تو یعنی تو دقیق بله چاوک و گذاری کرد گلک برال چیا و سرابی با هم هره ام دیسا گذاری بکن ایجار گوترا تچ بو ام بیجن لبی تکلیه دا tabi ام گلک تشتک جارلا دنویسان سرابی جارلا گلک تشتک دنویسان مجی yani yani وید شوپال yani hayame jehebu لسايا إثالة جالا مهبدو تلفون ذكر لمقابل أب دمن داوية دا يعني إذا دنجي جرامبو يعني لا ذكري باخ فدنجي جرامبو جبو به ما بالزاني من ذا خاص به برهت بكن يعني ما خاص جوالا ولا شتري كي شيء بكن ما تزاري بو يعني أب بس بسكري كدنجي ويهبو سرابی از خازم گوترک جوارا بخوینم که سرابی نخوشخانه لوزانه یا سویسره وقت دهات درمان کرن دویسیه از خازم جوارا بخوینم و در نخوشخانه تنه ازم یام پر دوره شویلی کویه و لوزانه سویسره کویه و در نخوشخانه دا ایش من دور بشکریه و از تنه آخی نگید کشم دما کو ده ایشه هر کو از بهتر ایشه دکشینم شمیو کمو ده سر من دا آسد به او شر دکن هندره ویده یعنی ده هندره من دا ده ایشه خوازی او کماهی بایی کو من بیشین شر بکن لگوتنا ویه که بایی کو من بیشین نممکنه باید که گرل پنجره ته من سار دیکه
خیالا من مداخله ایشا من دیکه بلکه جبو دمک ایشا خواه بیر بکم هاوپی ویوان و تلفون کارن من گوتن تو بهیزی تو دکاری چند زحمتی اندی درباز بکی او چیه؟ از دکارم نو زارکاتیا خواه خورتنیا خواه و تشتین کومه کشاندیه نو کشاندیه از تو جاره تصمیم بونا لبر نخواشیه که وکی تکچونا خواه نبینم جنا من جی همان ایشه وکی من حس که جبر را دگری و دکنه فداکاریا زاروک من میوان و تلفون من پشکریا من اخلاقی و لسر پیان هشتنا من جیان و مورال دده من جیان و گریدایی دهره گوتنا دنگ بیجه که تی بیرامن حسنی که مالا موسا ده منال بریندار مالا باو من منال تی بیرامن چه درد زحمتی فداکاری نخوشی و جبر را دبیشم قهرمان کو چک دانی سر انیا خواه و برسیوا بانگا تسلیم بونه خواه فدا کرن دین بیرامن به تسلیم بونه او مرخواستن کو به کن چون ادامه یا کن چون ادامه کو زارو که وان به کن به بیر بینن جوان مرخواستن کو زندانه کو جبن اشکنجه جبر خواه دانه دینن بیرا من اون دبیجن هون چنه از دبیجم و نخوشیا کو به کردی جرا دبیجن جانا خراب دبیرا من جخواه را دبیجم سرابی گرش چلیا 2025 مالا خوابتن yani Malatya'da yani ertişeki gele hoş bu ku ev nivisa serabi verger kurdi u xwendiye ya ej tişeki gelek balkeş bu hoş bu Malatya'da yani çay heca yani en naxwazim bejin em hatin dawiya berlemê ji ber ku yani ez dikarim bi ser serabî ji bahsa serabî bi erê dur dirêj basê bikim lê ev dîsa jî serabî bahsa wê bikin û dîsa jî em her tim wê bînin bîra xwe û dîsa jî em qalavê dikin ev teşekkür tebo ji bo gotrata gelek spas dikim ji ber ku yani ev biranê gelek biranê hevpar gelek hebû ev nivîsekî te xwendiye yani qet nihat bîra miku ez yani nivîsa serabî jî bixwînim ji bo biranê nihat bîra min Malatya'da ji bo tiştê dawî gotrata dawî heye eger ku heye keremke bêje براستی و گوتنام اوا یعنی چام سریج گوت دوی ام حوال خواه یه حال لهنگ ام بیر بینن ام بیر نکن و راستی گوتن وان و خبات وان یا دوزا کردستان ام جی بیر نکن کو گله مجی که جوان به بیر بینن گله مجی که بزانن کو براستی که قهرمان و ها و که چه کشانه زندان آنده و سر چیان و که چه کرنه چه نکرنه دوی وان بزانه که و سبرو جامعه و وکی روناهی ببته ام سبرو جا ام بزانن گلی ما بزانن کو ام اما جه خواه ام همه ازبر ام لها همه جبر خبر نادن ام سر تشته که ما تشته کریه که حتی به روژه ام هاتنه و ام سروه دو بیجن ام بیجن بلا روحه و شاد به بلا سر مالباتا و یا حواله و ساق به و بلا و خباتا و جمرا روناهی بکد gelek spas ji bo beşdariyê pêştebûra te û ji bo ku te ev biranê xwe tev li serabî biranê hevpar li me ra gotî ji bo wê gelek spas dikim çiya hêja xweşî re bimî zor spas belê em hatin dawiya bernameyê gelê
Udarvaran le icat em dikarin ki bejin ki em hatin dawiya bername ji birastî gelek zor e. Lê li wî warî de gelek bîran li min serebî jî heye em dê dîsa qala wî bikin peşerojî de. İcat ez dixwazim bi destûra we helbetekî min ji bo serebî nivîsiye ez dixwazim wê jî were bixwînim. Serebiyê me ez êdî nikarim bêjim tê bîra te, êdî ew rojên karerê nayên bîra te. Kî dizane dengê kerê me li kuma li kîjan davetê ma mohra tiliyên me. Ez êdî nikarim bêjim tê bîra te, êdî ew şevên bixew nayê bîra te. Kî dizane xwediyên agirê veşartî li kuma li ser keviran nîşana silavên me. Ez êdî nikarim bêjim tê bîra te, êdî ew demên xemilî nayê bîra te. Kî dizane li kuma demsala me evîna azadiyê bû serebiyê me. Ev jî ji bo serebî be min nivîsekî helbet ji bo birayla serebî min nivîsîbû min ji were xwend. Lê ez dixwazim kutî bêjin em tu car serebî ji bîr nakin, serebî şehîdê azadiya welatê me. Serebî şehîdê azadiya Kurdistanê. Ev jiyana xwe li jiyarekî tijî û jiyarekî watedar li vî dinyayê de hat û çû. Mirin ji bo hemû kesî ye. Lê mirin heye, meriv heye, meriv heye. Xwezla wê merivê ku ew li vê dinyayê de ji bo welatê xwe, ji bo azadiya milletê xwe xebitiye jiyarekî tijî tomandiye. Serebî jî merivekî wisa ye. Li hember mirinê de em nikan tiştek bikin. Ev qanûnê xwezayê ye. Çi dibe bile bibe? Eger ku em îro serebî bibîrtînin watedar e. Ji ber ku serebî her tiştê me bû. Birê me bû, rêhevalê me bû, ciranê me bû, her tiştê me bû. Ev tiştê wisa her kesê nasîb nabe. Vîya jî divê em bizanin. Em hatin dawiya bername ji bo gudariya we gelek spas dikim. Ji bo sebra we gelek spas dikim. Heta carekî din biminin xêr û xweşiyê da.